ያለንበት ዘመን በጣም የሚያስከፋ ነው ሙስሊም ወንድም ከራሱ አልፎ በሚዲያ ላይ ለቆ ብዙ ሚሊዮን ወንድምና እህቶች የሙስሊም ወንድሙን ገባ ያኒ ወንጀል ያኒ ሲሰራ የነበረው ወንጀል ስትሰራ የነበረውን ወንጀል አጋልጦ ማለት ነው ምን ያረጋዋል የሚያዋርድበት ዘመን ላይ ደርሰናል አላህ ሁላችንን የሚጠብቅ ነብዩ ግን ባህሪያቸው ይሃል ነበር ምእመን ወንጀል እንደሚሰራ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ያውቃሉ حديث إمام بخاري عن عمر بن الخطاب رضي الله عنه أن رجلا على عهد النبي صلى الله عليه وسلم كان اسمه عبد الله وكان يلقب حمارا وكان يضحك النبي صلى الله عليه وسلم وكان النبي صلى الله عليه وسلم قد جلده في الشراب فأوتي به يوما فأمر به فجلد حديث ما بخاري نبي عليه الصلاة عمر رضي الله عنه من يلونال بنبي عليه الصلاة والسلام زمان هنا سوية سمو عبد الله ميبال نبرة أنان دوم يكتصل سمو أهيا نبرة ميلو الصحابوش حمار بلون ميطارود كن بوالا لا يتكلكلوان أن وكان يضحك النبي صلى الله عليه وسلم نبينا ما لأنه يمتاه اللي كساتشو قا يتكمت مياسك نقر ينقراتشو ياسكاتشو نبر نبي الرحمة كليجوش قا ينبراتشو بهاري كسيتوش قا ينبراتشو بهاري كازاونتوش قا ينبراتشو بهاري كقول ما سوتش جاي نبراتشو بهاري كوطات جاي نبراتشو بهاري كتقلاتوش جاي نبراتشو بهاري የሚገርምነው ሱብሃንአላህ እያንዳንዱን እንደየባህሪው ነበር ምን የሚያረጉት የሚያስተናግዱት ለዛም ነው እኮ አላህ ረህመተኛው ነብይ ማለት ነው ብሎ በቁርአኑ ይመሰከረላቸው አላህ ይሳቸውን ፈለክ ከሚከተሉ ሰዎች አላህ ያድርገን አላሁ አክበር አላህ ይመሰከረለት ሰው ይቀርለት ነገር አለ እንዴ ራሱ መርጦክ ራሱ ጥሩ አርጎክ ራሱ ሲመሰክርልህ ከዛ በላይ ስጦታ አለ